السلام عليكم ورحمة الله وبركاته. مبي فاشيني جرا مبي فاشيني وانت دفني في فاشيني إسا مشالي إسا يقاو هجو سوفا مبي دافر أشو دافي مبي نسبونسرا غوتو نوفته هجو أنات أفسا نمون نباي مالي هجو تكون غياس دغيا أفر غوتو أكمل تكنا غوتني بيفهمون سنيو يادني أما مو إجته أم أمباسادر في الكوتا. السلام عليكم ورحمة الله وبركاته. مبي حبيبي دمنا الله كرتا نقادا فيادا وعليكم السلام ورحمة الله وبركاته. دبس أقربانكم كينيا. السلام عليكم ورحمة الله وبركاته. وأنا جايبا مبي فاشنين جيوتا مراسة دورا وان سنين تنمني علماء قدنا أرسلت في مقالاش عشمني هدو سانيتي في سوفا أفرتما أول كوت نسيسه سوفا أفرتما أول يروجل كباتي علماء هندا ولدت كبه حاجي يوسف چرو يوكاو دكتور خبجا حاجي يوسف چرو شيخ علو أكسما شيخ حبيب لينچا شيخ كم بيجكنا غرغد دافي أكسما داعي أفرتما أول سوفا أوفيسي سجنتا أوفيسي چولا سنيفو الرمو نوفيسوف ديما من أنا اللبس اللي بتلبسه استنالن إني دمو الفلقم نال فلقم تا مبي فاشنين أكا مقالا شاشمانيتي هجو براندي هجو لي بيوتا أددا أكاسما بيوتا هجو بيوتا أددا بيو تركي في أكاسما ليلا كتركنا كتم مثلا أسيت كهود ممالي بيوتا أددا ركان نفو بيو أكا تركي سوفني تركي أكا دنيا تياون بيجتن بيخام هذا هجو نقرأ شو استنادي سوتش عيسى موني منين هلو مبي فاشن እንባላለን ሻሸመኔ አቦስቶሌ ነው ድርጅታችን ያለው ከቱርክ ምናስመጣቸው ልብሶች አሉ በተጨማሪ ደግሞ እኛው ሻሸመኔ ለዚህ ለክተን እንሰራለን ማውንቴን አብዱልሐፊዝ እንሳሌዚ ከታች እዛ ላይ እንሰራለን ቆንጆ ቆንጆ ነገሮች ታገኛላችሁ እኛ ከመጣችሁ مرحبا أرجم نسا مقالة شاشمني نانو أبوستونم نيمبيك نينجرو غرانشي لما قبان مونتنين صافي أكاسوما غمو إنسا مونتني في أكاسوما سجاين سا راتي كان أرجمو سجاين سا أرجم بيك نينجرو وان تيفي أرجم نسا أسي أما مومي أباكين هتشو ساني سايزي ساني تيفي مالتين دعمار gammachuutu na dhagame dirra kiyyaa fille gittim godhee uffadhee galata rabbii galata keessanii rabbiin ammoo rahmata badhaa qabu rahmata badhan na baase rabbiin anillee isin galatoonfadhe rabbiin isin haa galatoonfatu atta uffata tokkochaan deema jedhanii nuu lolaa jiranii uffata qayyarachoo qabdaa mul'atuu qabdaa fayyuu qabdaa qalbiinillee ka jedhan na gammachiisanii haa gammadan isaanillee isinillee na gammadaa jedhaan rabbi si haa uffisu mootiin arshii si haa uffisu rabbi imaana bareedaa qabdaa qaraa ammallee rabbi si haa eda'u ammallee duniyaallee hin qabdaa jeennata rabbi si haa eeru teessoon zalaalamii achi ta zalaalamii san rabbi si haa tolchu amiin amiin alhamdulillah amiin uffata guutuu sponsora mubeen faashin nuuf ta'ee jira amma isa saayizii isaanii lakkaanee huccuu isaanii kan laallutaan wajjin turtii gaarii